مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق وزير داخلا سنڌ وزير قانون محترم ضياء الحسن لنجار پاران مورو تعلقي عوام جي مسئلن جي حل جي لاء قائم ڪيل ڪميٽي پاڪستان پيپلز پارٽي تعلقي مورو صدر جو دوست علي سولنگي محترم انور علي قائم خاني محترم محمد اسلم امين آرائين کي مقرر ڪيو آهي، جيڪي لنجار هائوس مورو ۾ ويهي عوام جا مسئلا ٻڌي حل ڪرڻ جي ڪوشش ڪندا. ان سلسلي ۾ ڏاهري اتحاد ضلع نوشهروفروز جو اڳواڻ ۽ محترم علي گوهر ڏاهري، تپيدار عبدالرحمان ڪنبوا، سيف الله ڪنبوا، حاجي محمد عباس ڪنبوا، سليم مغل، محمد نديم مغل، عامر مغل، زبير مايا راجپوت، عمران راجپوت ۽ ماجد شيخ لنجار هائوس مورو پهچي سڀني ڪميٽي جي ميمبرن کي مبارڪون ڏيندي خوشي جو اظهار ڪيو. کين هار پارايا ويا ۽ وزير داخلا سنڌ، وزير قانون سنڌ محترم ضياء الحسن لنجار جي ڪيل قدم جي ساراهه ڪئي ۽ چيو ان عمل سان عوام جا ڪافي مسئلا حل ٿي ويندا. هنن چيو ته محترم دوست علي سولنگي، محترم انور علي قائم خاني، محترم محمد اسلم امين آرائي ۽ محمد رمضان چنڊ بهترين ۽ عوامي ماڻهو آهي ۽ عوام جي مسئلن جي سندن کي حل ڪرڻ جي صلاحيت موجود آهي. محترم ضياء الحسن لنجار سندن کي مقرر ڪري هڪ بهترين ۽ عوامي فيصلو ڪيو آهي.